waxaad arkaysaa hooyada halkaa iminka caruurta aadka u yaryar ku haysata ee ooyaysa ilmaheedii kaga dhintay gaajiyo haraad dhibaatada intaa leeg wallaahi run ahaanti waa wax qof kastoo islaama oo maxaan ku dhadaa dubkiisa muslimnimo ka muuqato ama bini aadamtinimo inuuna ku jirto uu ka damqado waxaan leenahay dee maxaan ku dhadaa ummadda islaamka iyo wixii bini aadamtinimo meel kasta oo joogtiin ha la soo gaadho ha loo soo gurmado ummaddaasi nin walaba waxaad heli karto ku soo deeqi karto ummadda maxaan ku dhadaa ku dhaqan gobollada awdal iyo salal dhibaato xoog leh ayaa la soo darstay waxaa la soo darsay abaaro xoogan oo aada u baahsan waxaan leenahay dadku ilaahay baa gargaar leh ha loo soo gargaaro dadkaasoo ha loo soo gurmado abaaraha iyo raadka iyo dhirta joogta ilaahay baa naga baxay anigu waxaan ka keenay boon iyo inta kashaysa ayaan ka keenay marka dadku baabuurna way dhaaftay oo waxay ii dhaaftay hoos bay i dhaaftay markaa weli hadda lama gaarin baabuurtaasi waxa weeyaan fadhi xuninta ka sokaysa iyo baabuurtaasi iyagu ku egyihiin laakiinse waa laysuda daba jiifaa waa la daalan yahay xoolihii way madheen dadkiina macal suban baa ugu darsamay moogtahay dhibaatada moogtahay ma haysata iyo daal iyo gaajo mid dhinacna uma diirana ya markaa dadkaasi waxaa loo baahan yahay inay dowladaha in labada dal gaadiidka guraya ee caawinaya si moogtahay ay moogtahay xuduudda international uga dhigaan oo caawiyaan annaguna kama qaadano wax noolo oo moogtahay kama qaadanayno tabarucaad baan ku jirnaa waayo yani qiirada iyo dhibaatada dadka haysata waniga arkaya dee moogtahay dadka aan wado waniga arkaya ilaahay baa mahadle waan aragnaa dhibaatooyinka dadka haysta waxaan anagu ku wargelinayaa bini aadanka qof kastoo islaama meesha doona ha joogo waddanku doona ha ku noolaa dadkaa soo gaadho dadkaasoo gaajo iyo haraad xoolahoodii u dhinteen dariiqa waxaanu ku soo maraynay xoolihii oo wada daadsan oo dhintay dadkaasi xoolo maanta looguma ooyayo xoolahoodii way socdeen ha la badbaadiyo dadka ha loo yimaado baabuur guraysa ha u timaado raashin ha lala soo gaadho ilaahay waxaan ka baryaynaa inuu qalbiga cintii daawata ee aragta dadka iyo inta naga maqanba inuu ilaahay qalbigooda usoo geliyo waxaan anagu ku odhan lahaa raashin ha lala soo gaadho waxaa jira dhul aanaan gaadhin oon biyo jirin oon baad jirin oo kulul oo maanta shimbirihii soo daadanayaan waxaan odhan lahaa guryeenaan iibino daabkeenaan iibino
وحنا يسنان يبينه نلاش إنه ما أنت وحرام بدلها ما أنت نلاش إنه وحرام. وأنا أشتغل
جمعان ومضى مسلمين كلها كسوي شوكة وبرنامج كادا وطان إنا جدت ولا له هو ذاك وليه كردم بعدين إيه عدود كذي من شد غرب وصار إنا سيدين بدون نسوا بيران وهي أيها دي كران سلام لنا سوق حي وكفاد لنا سوق قاتي بابور كميشن ندي سدحية تون قيس بان وحان هالكا كون فدينو يا نهاي هوي ما سوق ريح هالكا وانا فريس تلنا يرو ولا نقرقر وانا سيدي وفدينا كل كي هو هوي تدكي اتوبيا كيمت بان هاي يمي كرا وحال انا سوق قاتي هوي وحاي امك ار لغا ار وريم بو يو ركو نغا سوق هالكا بان كو كودوناي ودنا نغا غدن تاي او هالكا سام فدينا تمرا نغا دي ما تنرا سوتاي او هاتت كيا غايدو نرا سوتا هالكي كو اسن ayaan wadanay waa kan oo yeen dhahagaad arkayse way wada baqtiyeed wixii aan wadanina wax nool ma lihiin ee waa wax dhinsan aan cunno dawladda aan soo dhex soconay inta uga soo soconay iyana urquuntay furan furan yarna siisay timir timir yarna siisay intii baan soo urquumanayne waxaan jeclaan lahay qaynaad hooyo noo gargaartiin ood wadhuuni wixii aan liqi kariyo wixii aan waniyo wixii aan adna siisiin إن أدنى قادين ودودن كنجيسين تالا كسع النمله إن أدنى كحيسين قتنا الله كيال أدنى جارسيسين بيا بحير القيم الضي مركي جوبا ما نقول لي الدنيا وحي أن لها وحي إير دقائق بوان كواي ديرنا ويبقى فصتي إن القيم ورد إيدك أموينا أو تقريريا إن خرطة بقطة رطيبة إذا قصوا البنطي وأنتي نقولين ودمر كبر كلها كوي أملاي يا عروتي رنين دقائق كريم ذاتكي هيانك هاي وين عارفين ذاتك أنت الله لي عند مقر يا عيل قدر كريم بتشتغل وين بكا وين فعيا وين حمليسين وين دالين وين قاتشونا يا وين وش يعني ذاتك تقارب سيد تقارب وش يعني حتى حمله أنت أنت كلامك بقشة ذي مكاني مكارك أنا نسلنا أنت ملاسي ترنيس أنا دمان أنت خصوص مدحوينها جمهورية السودان مدحوينها جمهورية بجبت مدحوينها كل الكشرات هي دمان إن الله لي أنت عريرها كم ولودن في عالم بغداد هي كده إن الله أنت حلو قاضي أنت قد الله حلو صاري أنت هرقي صفر دلا أنت بور ما فر دلا بردت قال السوق إلا هاي ما مر كور رئيس باق وتري لا هو إنه واحد في مسلم سوق قال وبعد كا يرد بعد تبع يرد كا يرجع ترى ما هاي من هاي سنة لا يهم بسوق وهو يعني كيف يلا والله وضع ورا وحلا سكشة ما كيف يلا والله وضع ورا يا وح ما أنت حالة ترتانة ما أنت وح حالة هي عالم كلهم جميل وحويان تي الديارة ده اللي هو ده دينا يجي ده كوي في السنين هالكاية اللي غيا هالكاية اللي غيا إلا قولي شيء إلا حريرة ده كوي استبيع لنا وحالة دي الديارة ده هو اللي هو ده دينا يجي رمها أنت مركز عيرك وحويان قرمة عالمية أيام إيا اللي بهن وحمسين حريص يس باق غير يباق قابم بقى نقول waxa ugu naxariis badan ee amaanta halka anaga la soo kalifay ragina magaalada boorame joogan ku wax loogu diiday iyo ku waxaystaaba magaalada boorame wada fadhiya intay dumar kan yagaas ilaahay na soo kiciyay haween weynaha seen waxaan joognay hadar markuu waagu dareenay waxaan joognay Gaarisa wixii ilaahay noogu dhiibayna waa seenay halka noogu calool xumo xunay maanta waa halkan intaas oo ubadaho maati oo dhaqaaq weyda ay joogto doona caafimaad ku haysa
أين ما تعطي ضرورة أين دول جوك تعطي حرب عيك هرسدا أين هيسن أين عيادة وحيك هرسدا أين هيسن تأيغو عجب النيد كمان هاد هاد كان قوة رئيستي سغال قف بانجا دي عواصي كاري اللي دي آوي تدكن ما الله قرو ورمد إلهي وسكو إيغيا لباتا هيسطا وما تاير يلي ميران كا إي بعد كتاقن إي دوح تحديد جوغا إي ما أنت حديد دادو يمادان مكارين إلهي دو قوقب صرمي إيدا كيابي برد طولة حديد اللي دورة شاكرتا مدوال اللي وحرم وحرم مطبعن دوني يا كوان عدك كود دوني لهي دا وهو مطا إلهي انت كعب سنتان مدى سوكار سوكار ومطا غير أوضا لي الرسل القرب الجوكتو قرب الجوكتو دا وحن لهي مالي والبا وحد داوتان تي فيغا قرب الجوك وحصو ورورسي ودتكو دقو صوتا بالرحيصة وارما وحاينو نقوني ما وحاينو نقوني يا باكستاني دي هل كي جوكتا لفل قليسي غير أوضا لي الرسل لو وكا وكيو وبكيني وكا وبكيني وكا عيني بري وكا إياد بقنتي إياد بقنتيهن إسوي ديو حساب طبع ومدى مسلم كأنا وحاله تبكى ما تدى أهل سوقان تبدي هل كافر دينانا ورئيستا سادا القف أياك غدن تي جديع جديع على عد الله عدي وبكى وي سوقان ريسا وبكى ودقف عيا بري كمالين دي هل كامر نانو بلقى جتك يقف للطن إلا هيك عصدا ومن السوق سارة إلا هنك عصنا يعني إلا هيك كعان فدا إلا قال سارة ذا كوس كعان إلا إسيا ذا كوس كعان إلا تيفيا ذا كوس كعان وما دود وحد عرورتي نين أدكو هاي ستين أقل ذا وين يفرق يبا يقال سارة ذا هاي ستا كواسنا والله من إلا هاي ومرا عبوري كوي مشاهوا فلحان وصام حريستنا وعمل ويصوم مشايل مي ويكسي وكالا بدا عيالنا وستة اللهم ألا بيك بيتاك انتاي وحاويان يضا أباهان دريال يضا أباهان عاصمات يضا أباهان والاليهن وقوة كي أركي أركي بأركان سكالي مطاني مطاني كرينا والاليه يوصو قرمدا صو قرمدا هذا الأول نقو قري كي أركي با أركي وحيابان صو أركي وامر جيسو إلهي تدكك وحكوتو صايا ما أنت إيم برا حيسنا إسا تلفزيون الدعوان أيه الهوتيل هذا كسر عشرين أيه سوق قال يارد ودار قرح بدنية وروح سوق هذا أيه ولا شيء وتها سلابي ساي كم داسي أي سال قيني سدون كي كسر سعدان يدون كي سو أركان حالي يدتكي تدكي بس عتها حبلا يروح سو أركني هل كروي أو بي سي أو دن كروي أو بي لق كروي راشن كي أنا ردنا يري مقدمة راه سانة قديم أنا يوم قادي كريان واو حياه معجزة أنا نقصو أرقني هدا أنا أقبل إنسان وتبتين ولا على هاي يقول ماذا ولي بدت كريب بورم هو دي بدت جوجا راح إنسان يا يكو جدا حجوجا أنا وروح هنا ما ده يينا ده خمسة مية والله بعد ما أنت أنا الله بروح نص عن نصيدا وحن صو أرقني دد دنتي وياني إلهينا كبخدا إلهينا كبخدا معجزة إنه قصو عطاه هلا قول ماذا ولا على هاي فريدة اللي جالسيو وح الله يسكش يا جاو هري هذا الله يصير هذا أنا وهري كيف تمو قتنا وهذا كيسين يا دبعته ما أنت ماشي شو وحن بورا أكو صار دافني قبله يري راي عروتي حن بارسن أبوري حر أنت هيك جا هري نفاف كي سوق هري ورابي هنا ويرا ري أين علم كتل قاتي ودور هي يا صبرنا والله يا أيا صبرنا حوله كسوق هري وسوق هي لي يا ورابي هنا ويرا ري وما دا مسلمين تبي حجيري كي مس مسلم كي يالو وما دا صوم عليه ملك استوي شوق عند اللي يدي ورا اللي هناك يا با اللي هناك يا با لين الله يسكن نحريستو هلا سو غرمدو دل ايه دي بده هلا سو غرمدو حالا دادا غادا غادا بالو كثيرة أرجع حسان نارجنا وجسان نارجنا وحلا يابلا نارجنا ولا على يالو ولا على يالو وحلا يصير هذا نهري نول بهل كيسا كدقا نول بهل كيسا كدقا سبحان الله أنا جو حنين متطوعين في أن إدنا جرين إلى هاي مويا تتكاسان ودب نحيل كل كانوا قاعدين تتكدم الكيدين كوري ويكهغلين حبيبتي نار كيساني وا امه دباته دي انو كسو ارغناي يا قيل دانتي يا كعايدي بنادنك waxaad ogaataan hay'adaha samafalka ilaahay ba samafalay hay'adaha qaaraan bixiyayaasha jadeeca bilaabantay jadeeca caruurta dilaysa dadkii waaweyna shuban ba ku dhacay hay'adaha iyo dawladda waxaan u leenahay si degdeg dadka halu la soo gaaro
دو وار هلل سو غاده دويه طلال دتك انت و هدا بلينه و هدو دتك و خان لينا انت انت سمفرك جعلي عاوسكا هي حديد دتك ان لو اسلا سيين يرو راشنين فالير كو دغنانان خولو هم اي دوه خولو و ير نولان دتك نو وي سكون كريا وار دتك وي ليدين خولي وي دمانين وار ككع ان الله انت دبك اسلامك كو يالو دتكاسي ولالهينا إلا أضيء وحلا قوي إقدام ترتو وين كارك يا قارقى بنشدنا تريقيس كوشقينا هنا إلهي كبقى كريهني بالله ولا دعمتكم ما يلا إنسان كريهني بالبرف كل حب إنسان كريهني بالبعصد كل إنسان تذكر السنة وحنا كوردون تودي وحقوي لين إلهي ترتو وصباح إلهي ترتو وصاك عبان دلنا سلام وحوي ما أنت نص ديدا هاي أنت أتاعنا هاي تذكرن تاي خوي ديسا iyo dajintiisa iyo qoodintiisa inta aan u taaganahay maanta loo sideeda waxa la yiri xoolaha waxa ugu adag baa la yiri awlka ugu adag baa la yiri awlka muurka lagu muxuha yarista loo dhaamiyo xamasta lagu qaato duqaytida lagu guro iyo ugu adag baa la yiri waxaan indhaha saaray sagaal awr oo sagaal kaba la rujinayo oo la isla qabanayo oo ninkii lahay leeyahay yuuna iga dhicina iga xaja intaa sideed daa habeen iyo sideedooda maalmood waxa hablahaasi sidaanba wax dadka loo keeno ugu horeeya waxa weeye waxa la keenayaa xabad furuna oo dadkii dhintay aan halkaa u marayn xabad furuna oo lagala soo cararayo boorama وحوي وحا ان ادين لنا هاي هدي واحد دين اسلام كبلا شجرو واحد دمير لي هدو جرو واحد لما شجر انا يا هدو جرو وحا وح كجل قلال يا هدو جرو اله يكتي سوا وح قيسنا يا هدو جرو هلو سو قلما تتكا هلو سو قلما تحان الله قرو هلا حلا عليو حلا هالكاسان كاريونا يا الكاكا قادة إنا الدمر كاريونا كوكاين ايني لخترك لو جرى 3 كيلو متر بان كو غيني لكاريوني اولاد يرير وادر كيسا انت اللي اكتها انت اللي لاجي وادر كيسا غار جشاي وادر كيسا انان انان حنبارسن وادر كيسا اما انان او 3 حبين يا 3 دود ما الموت وحبه جدين كيغا مرين وادر كيسا وحا وي واروح اسلام هو وسو غرم هاي راتين دي نسو دغاغ هاي ين المجال قابل صعونا ديتا هاي قولوا لنا قدام ماذا هاي واقع نقول دتي ميل هنقل يلنا هذا ما شاء الله دا هو ميل بعض هردق حيدي عن عيد وكروش هاي ما هذا هردق هاي كمر دي وسعو كروي وات هاي حقيقة سعو دي مركا مركا ما هل وتدق راجل لقب حين يبرل واني قوي الغسوق هذا وحالي بالله إلهي بحقا كله هاي وانا غوانا قولا يا حقي بارو كشوية هلها كوكر قارات waxaan ku jirnaa wali gurmadkii dadkii qahayaanka ahaa ee ka yimid qululkii xeeb ee halkan haraadkii gaajadii iyo ugu dhinteen dadka qaar wixii kala jiricda sanaa wixii qaar intii badnayd waan aanba bixin halkan waxa fadhiya laba dumar oo uur leh oo wax allaaliye wax hayqay cunaan iyo wax la wax cabaan bala war waa dadkii la isku qulqubaynaya akhra la isku keen qabanaya dadka waxaan leenahay dadkani intaa socotaay sida daqiiqada intay noo dhaaftay in cusub soo fadhiisanaysa saasay dadku isku daba joogaan sahaydan soo qaadnay waa gabagabo ummadda waxaanu leenahay inta allaaliye inta dubku u naxay ee muslim ah way dhaaftay soomaali tani in alla intii muslim ah iyo inaan intii diirka binaaminimadu ka dhaxayso ummaddaha loo soo gurmado labadaa dumar way fadhiisteen uur bay leeyihiin waa xaamilo caruuro yaryar baa hoos socda waa dadkaad arkaysid arkay sidaan saddex ishii afar ishii waxba maanaan cunin ilaahay horti ilaahay horti iyo muslimnimada horteed iyo dareenka annagaba na soo kiciyey haydin soo kiciya ummadda u soo gurmada ummadda u soo gurmada ummadda u soo gurmada barinaye allahayo barinaye allahayo barinaye allahayo Amin.